السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا اسامہ ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زیڈ جے ایس کامیڈی تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار طرح ویڈیو شروع۔ اڄ صبح صبح ساݙے کول فل تیز بارش آئی پئی۔ اساں ونڄݨا ہئی ٻاہر، بارش رکݨ دا انتظار کیتا ہے، تھوڑی دیر بعد بارش رک ڳئی تاں اساں نکل پڑدے ہیں بازار دی طرف۔ ساݙا تھوڑا جیہا پرس ہئی پیا دوست دا، او خراب تھی ڳیا ہئی، ہینڈ بیگ چک سݙینے، او اساں پرس سیٹ کراوݨا ہئی۔ اساں پرس والی شاپ تے ویندے ہیں پہنچ تے او تھوڑا برانڈ دا ہئی پیا، اساں انہاں کوں ݙتے، اوندی ہک زپ خراب ہئی، بھئی ساکوں سیٹ کر کے ݙیو۔ او انہاں اپݨے کول رکھ گھدے تے انہاں آکھیا تساں پورے ہک مہینے بعد ساݙے کول چاؤ۔ اساں رکھ کے لڳے ڳئے ہیں حفیظ سینٹر۔ حفیظ سینٹر وچ اساں اپݨے ولاگنگ سٹک گھنݨی ہئی۔ تھوڑی دیر بعد ساکوں اپݨی ولاگنگ سٹک مل ویندی ہے، او اساں پرچیز کر گھدی ہے۔ پرچیز کرݨ توں بعد اساں اپݨے گھر دی طرف تھی ویندے روانہ، کیونکہ ولاگ مزید وݙا نہیں کریندے، کیونکہ حالے ساݙا چینل بالکل نواں نواں ہے پیا تے عوام یا لوگ کوں شوق دا ݙیکھسن اگر ساݙا ولاگ چھوٹا ہوسی 1 توں 1.5 منٹ دا۔ تاں فی الحال اساں اپݨا ولاگ 1 یا 1.5 منٹ دا بݨینے، اس توں وݙا نہیں بݨیندے، کیونکہ عوام وی شوق نال ݙیکھے، شوق نال ݙیکھسی تے ساکوں سپورٹ کریسی، نہیں تاں تہاکوں پتہ ہے پاکستان دے جیڑھے حالات ہن پئے۔ اچھا دوستو، تہاݙے اڳوں ساریاں ویڈیو آندیاں ہوسن، تساں انہاں کوں ہک شیئر کر چھوڑا کرو۔ اگر ساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا ہویا تاں ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑا کرو۔ تہاݙا تاں ہک او انگوٹھا لڳسی، ساݙا چینل سبسکرائب تھی ویسی، لیکن ساݙا اس نال بڑا فائدہ تھی ویندے۔ تساں اگر دوست سپورٹ کریسو تاں اساں وی اتے آ سڳدے ہیں۔ سوشل میڈیا دا یار ہر بندے کوں شوق ہوندا ہے، ساکوں وی شوق ہے پیا۔ اگر تساں چاہو تاں ساݙا شوق پورا کر سڳدے وے۔ اگر تساں کہیں دی مدد کریسو تاں اللہ تہاݙی مدد کریسی۔ تساں تجارت اللہ نال ہمیشہ کیتی کرو، بندہ نال نہ کیتی کرو۔ تساں اے سوچ کے نہ کیتا کرو کہ ساکوں اڳلا کوئی فائدہ ݙیسی یا اوندے ساکوں چینل سبسکرائب کرݨ ساکوں کوئی فائدہ ملدا پئے۔ اپݨے فائدے دے بارے نہ سوچا کرو، اڳلے دا سوچا کرو بھئی اڳلے کوں کوئی فائدہ تھیندا پئے تے چلو اساں اوندا چینل سبسکرائب کر ݙینے، ساݙی وجہ نال شاید اوندا کوئی فائدہ تھیندا ہووے۔ اس توں بعد دوستو اساں پہنچے ہیں جوس والی دکان تے، اساں اتھے جوس پیتے۔ جوس پیوݨ توں بعد کریندے ولاگ دا اینڈ، تب تک کے لیے خدا حافظ، دعا میں یاد رکھنا۔